السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ سجنت ساری ءَ وا اگاں انگتک شما منی چینل سبسکرائب نہ کتگے تو پلیز بیل آئیکن بٹن ءَ بجنے، منی چینل سبسکرائب بکنے اور یہ بالکل فری ہیں۔ امید ہے شما سجین جوڑ و وش ہے اور ما امیچو معذرت بکنی، امیچو کم ہے کہ ما 2 ماہ پریں گار بوتگ، وتی چینل ءَ را ٹائم دات کت نہ کتگوں۔ بلے آئی باوجود بھی شما منا سک زیادہ دوستی و محبت داتا، منی چینل ءَ را سپورٹ کتا، ما سک زیادہ منتوار اوں شمے۔ مرچی ما شمے واسطہ آرتا دوچی گدانی یک شریں کلیکشنے، ایشانی قیمت باز مناسب ءَ۔ سجنی سریا ای گد چو شمارا انو اسکرین سرا نظر پیداکیں، ایشی قیمت ایں 38,000۔ ای سوٹ ءَ شما شری سرا گندگ کت کنے، باز خوبصورتی سوٹیں، گد جند مکھن ایں اور دوچ چو پر پر دوتکگا۔ منی خیالا چکن صرف مشین گا، آئی علاوہ باقی سجے دستے دوچیں اور دوچی بھی سک صافیں نا، گد رنگ باز خوبصورت ایں۔ اور دگہ یک خبرے ما شمے چہ شیئر کنگ لوٹی کہ اگہ شمارا فوراً ریپلائی نہ ملتیں تو گڑا کمو ویٹ بکنے، کوئی ایشو نہیں۔ اور اے بالکل بھی مہ سمجھے کہ شمارا رسپانس نہ ملگئیں، رسپانس ضرور ملی، بلے ایشی کہ یوٹیوبر بہ بنتے یا کوئی بھی بزنس مین بہ بیتی، بزنس وومین بھی، آ بھی انسانے، آئی را بھی کوئی کارے کپت کت کنتے، ہمے وجہ چہ آ بھی بزی بوگ کت کننتے۔ ایشی علاوہ ہما کہ گد دوچوکاں، گد بہا کنوکاں اور جیولری بہا کنوکاں، مسکتی اور ڈنی جیولری بہا کناں اور آ لوٹاں کہ ما آئینی چینل را پروموٹ کنی، سوری، آئینی بزنس را پروموٹ بکنی، گڑا آ اے ہبرا شری سرا یاد بکناں، ما صرف ہمائینی بزنس ءَ پروموٹ کنی کہ ہمائینی کرا چہ چیز ما وت زرتا بہ بی اور منی شریں ایکسپیرینس بہ بیتیں۔ ایشی علاوہ ما ہر یکے بزنس را پروموٹ کت نہ کنی، چیئے کہ ما وتی ویورزانا چشیں کوئی چیز ریکمینڈ کت نہ کنی جو من وت پرسنلی استعمال نہ کتا۔ جب ما استعمال کنی، کوئی چیزے گری، آئی بعد ہی ما ریکمینڈ کنی۔ دیما بھی باز شرے شرے گدانی ڈیزائن ہے، لیکن آئی ساری اگاں انگتک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ دوستی و محبت منی واسطہ۔ اے دوچیں بانک کریمہ سدا بہار نمونہ دوچیں، انگتک بھی اے نوکیں اور ہر یکے وتی اسا دوچائینگیں اور ایشی پٹ و دامن بھی نوکیں اسٹائل گا۔ تھری پیس سوٹیں، پشک شلوار گشان، مالٹا رنگے گدیں اور گدے جند اصلی مکھنیں۔ اور اے سوٹے قیمتیں 76,000، 76,000 سک شریں اور تیوگا دستے دوتکگیں دوچیں۔ شما گندگ کت کنے، چپی کتا پیش داشتا تاکہ شما بسمجھے کہ دستے دوتکگینی۔ اور ایشی علاوہ نو یا ہشت ٹکی ماننتے گشان را اور گشانے دوئیں سیڈی بارڈر آں اور اے زردیں ہم دستے دوتکگینی، پمشا چپی کتا پیش داشتا، چی کہ آج کل مردمانی سرا کوئی یقین نہ کنگیاں کہ شاید آن لائن والا انچو بہا کنگیاں کہ مشین والا دوچ بہ بنتیں اور اے دستے دوچ گوشاں بہا کناں تو چشیں کوئی ہبر نیستیں۔ اور ایشی علاوہ دوچے واسطہ جب شما نمبر سرا، واٹس ایپ سرا کانٹیکٹ کنے، ہما ٹیما ہی شما وتی ہر یک ڈاؤٹ ءَ را، ہر یک شک ءَ را کلیئر کت کنے، گدے ویڈیو بلوٹائنے، گدے فوٹو بلوٹائنے، گدے مٹیریل ءَ جست بکنے اور رندا ہی وتی آرڈر ءَ کنفرم بکنے۔ آئی چہ ساری ءَ کنفرم مکنے، چیئے کہ پرسنلی من وت بھی ہمے چیزا کنی اور شمارا بھی من ہمے چیزا ہی ریکمینڈ کنی اور شمے واسطہ بھی من ہمے ہی سوچی کہ شما سجیں ڈیٹیل ءَ نا معلوم کنگے بعد ہی آرڈر بکنے۔ اور ایشی علاوہ کسی را کوئی سوال جست کنگی ایں، گڑا منا کمنٹ سیکشن ءَ جست کت کنتے۔ آئی علاوہ اگر شمارا گد آرڈر کنگی ایں، گڑا منا انسٹاگرام ءَ ڈی ایم بکنے، منی Instagram I D description box ءِ توکا موجود ایں۔ نو جو دوچ شمارا موبائل اسکرین ءِ سرا نظر پیداکیں، سک شریں دوچیں اور ایشی علاوہ گدے رنگ سک وشیں، مٹو رنگیں۔ منی ہم یک سوٹی انچینے، لیکن گد کار گیت، ہمے وجہ چہ ما ایرا دوچ کنائینت کت نہ کتوں، پتی کنائینت، لیکن اے گد سک وشیں، سک شریں رنگیں۔ ہر کسی کہ کلر فیئر بہ بی، آئی سرا و سک زیادہ ہی خوبصورت لگیتی۔ انو جو اے سوٹ شمارا وائلے نظر پیداکیں، اے ویلے تھری پیس سوٹ، پچ شلوار گشان، مکمل دوچانی گونا شمارا رساں باز مناسب قیمت توکا۔ منی ویورز انچے منی ریکویسٹ ایں کہ منی چینل را زیادہ سے زیادہ شیئر بکنے، وتی فرینڈز آنی توکا، وتی فیملی توکا، یا جو بھی شمے جان پہچانے مردم بنتے، آئینی واسطہ بھی انفارمیشن ضروری ایں۔ آ بھی دوچی گد ایزیلی گرگ کت کننتے۔ مرچی واسطہ ہمیچو، باندا ملیں یک نوکی ویڈیو گوما۔ Thanks for watching. Keep supporting. اللہ حافظ۔